اڄ به مون توکي ساريو هو. اڄ به روح جي آسمان تي تنهنجي يادن جا ڪارا بادل ڀرجي آيا. مان پاڻ کي روڪي نه سگهيس. تنهنجي يادن جو اڻ جهل مينهن منهنجي اکين مان ڳوڙهن جي شڪل ۾ وهڻ لڳو. دلبر دل جي سمڻ جو حال نه پڇ. زندگي تتل ريگستان ۾ پيرن اگهاڙي مسافر جيان ٿي وئي آ. هزارين ماڻهن جي هجوم ۾ پاڻ کي اڪيلو محسوس ڪندو آهيان. تنهنجي وڃڻ کان پوء ائين محسوس ٿيندو آهي ڄڻ مان دنيا ۾ تماشو بنجي ويو آهيان. سهڻي لطيف جي سٽن وانگر ته سندي سڪ پرين لوڪ ڏٺي نه لهي. اندر ۾ الائي ڪهڙو خال آ جيڪو ڀرجي نه ٿو. الائي ڪهڙي باهه آ جيڪا اجهامي نه ٿي. الائي ڪهڙو مرض آ جنهن جي توکان سوا ڪو دارون ڪونهي ڪو. بس چهري تي مصنوعي سجائي هلندو آهيان ۽ تنهائي ۾ روئندو آهيان. پر ڪڏهن ڪڏهن ڏوراپو ڏئي چوندو آهيان، توڻي حب نه هوء ته به هوت نه ڪجن هيتريون. دنيا ۾ انسان جون ڪيتريون ئي خواهشون آهن، اميدون آهن، هي وٺان، هو وٺان، هڪ نه ٻي شيء تي دل وندري ويندي آ. پر يار محبت اها شيء آ، انسان چوندو آ، وٺان ته بس اها ئي وٺان. جي نه ملي ته زندگي اجڙي ويندي آ ۽ انسان فنا ٿي ويندو آ. وقت پنهنجي رفتار سان هلندو رهندو آ پر ائين محسوس ٿيندو آ ڄڻ وقت بيهي رهيو آ. صرف هڪڙي شخص جي ڪري سڄي دنيا جا حسين نظارا پنهنجي روشني ۽ چمڪ ڇڏي ويندا آهن. ائين ڇو ٿيندو آ؟ سڄي زندگي محبت کان موڪلائيندي گذري پر الائي ڇو موڪلائي ڪونه سگهياسين. اندر جي زخمن جو محبوب جي ديدار کان سوا ڪو علاج ئي ڪونهي ڪو، ڪا دوا ئي ڪانهي ڪا. او منهنجي دل جا ڌڻي، او منهنجي مالڪ جا، من جا مالڪ، وري ڪڏهن حاضر ٿينداسين.